सद्दुल खत्म सद्दुल खम नहब नंबरात वजअलना मिन बैनि यदीहिम सद्दन व मिन खल्फिहिम सद्दन फगशयनाहुम फहुम ला युबसिरून करदोरी मुग बखी दिन देवाल द गफलत और देवाल द खत्म खल्फ व मिन खल्फिहिम सद्दा फगशयनाहुम बड़कली मुग दीर फहुम ला युबसिरून व सवाउन अलैहिम अंज़रतुम लम तुनज़िरहुम ला युमिनून तदी वजह जमहर द कल्ब व खत्म कल्ब वर्गीदा तो बराबर दे फदी मन कबीरत दीर कवनी नजर ला युमिनून दी ईमान दरावड़ी कल कल देना ताबीर कीगी अकिन नसरा वकर सरा हिजाब से ताबीर की लकदादरे वाला ताबीरात वगरा वकर अकिन्ना और हिजाब वजह से ताबीर की सूरत हामिम सजदा सूरत हामिम सजदा फिल्म नंबर आता कल खत्म कल ताबीर दा की वकर अकिन्ना हिजाब वकर सरा अकिन्ना सरा हिजाब सरा सूरत हामिम सजदा फिल्म नंबर वक़ालू क़ुलूबुना फ़ी अकिन्नतिम मिम्मा तदऊना इलैहि व फ़ी आज़ानिना वक़रुम व मिन बैनिना व बैनका हिजाब फ़अमर इन्नना आमिलून वाय कुफार ज़मुन सुन दरन फरदो गिरसा खबर फच असर न कई सा खबर तन नवजी खत्म कल माना जिक्र कला इस्तिशाफ शे औदार की तफसी अल शे चूसुल तबल शे न कई वक़ालू क़ुलूबुना फ़ी अकिन्नतिम मिम्मा तदऊना इलैहि व फ़ी आज़ानिना वक़रुम ज़ौ व गुरम कानिदीन अला समइहिम व अब्सारिहिम वकर जमग वगुना कानी देव में बैनया व बैनका हिजाब जमग सादर में जली देवाल ले मंग यौ तो तबल सवेन फअमल इन्ना आमिलुल खुलामल कौम खुलामल कियो नकल ताबीर भ किन्ना सा ताबीर हो करसरा ताबीर कल हिजाब से जिक्र कई कल ताबीर फरान से जिक्र कई रान और रैन जाना उबर सूरत मुत्तफिफीन सवाल सब नंबर सूरत मुत्तफिफीन आखिरी से बार के सूरत मुत्तफिफीन आखिरी से बार की सूरत मुत्तफिफीन सवाल सब नंबर आता कल्ला बगरान अला कुलूबिहिम मा कानू यक्सिबून सालसम नंबरात कल्ला बगरान अला कुलूबिहिम मा कानू यक्सिबून साफ आयात नस दे जखत दे कल दा असर दा मार दिन इंसान दे जबरे दा इतराज गलत छो कल्ला फिर उसरे खुदा के सबब से आमाज इंसान कल्ला बगरान अला कुलूबिहिम मा कानू यक्सिबून यकीन जकरा वसे फजुल ईमान आमाल दी कल्ला बगरान अला कुलूबिहिम मा कानू यक्सिबून नकल ताबीर फरान सकील कसरत मुत्तफिफून सवाल नंबरात कल्ला बदराना ना कुलूबिहिम मा कानू यक्सिबून कल ताबीर की फुक़ सरा जंदरी फवाल शुदी कल ताबीर फुक़ सकी सूरत मोहम्मद सवाल नंबरात कल ताबीर फुक़ सरा की ताबीर खत्म करना ताबीर फुक़ सरा सूरत मोहम्मद सवाल नंबर आया सूरत मोहम्मद कल ताबीर फुक़ सरा दिलशम नंबरात अफला तदब्बरून अलकुरान अम अला कुलूबिन अक़फ़ालुहा दिलशम नंबरात ताबीर दखत करना कलफ कुफ्र सराफ जंदरे सजरुन वाले जंदी वाले शुदी अफला तदब्बर सोच न के कुरान की चरत सोच गवरे छी अम अला बल अला कुलूबिन अक़फ़ालुहा बल्कि जंदी वाले शुदी बुजुर्ग वाले कुरान अम अला कुलूबिन अक़फ़ालुहा नदी बुजुर्ग वाले जंदी कल तदबीर पता में सरकई ना वतबासरा बल तमन्ना ला कुलूबिहिम कलगा यूसुर 55 नंबर आयत यूसुर 55 नंबर आयत सूरत निसा यूसुर 55 नंबर बल तबल्लाहु कल ताबीर पर तब से गई बल तबल्लाहु अलैहा बिकुफ्रिहिम फला मिनून इल्ला कलीला यूसुर 55 नंबर आयत बल तबल्लाहु ला कुलूबिहिम बिगना अला अलैहा बिकुफ्रिहिम फला मिनून इल्ला कलीला फला मिनून इल्ला कलीला दान की वाक़या नंबर आयत सूरत तौबा कल ताबीर वाक़या नंबर आयत सूरत तौबा वाक़या कल ताबीर फतब सकी वाक़या नंबर आयत सूरत तौबा कल ताबीर फतब सकी वाक़या मनज़ू बियकून मल खवालिफ वाक़या नंबर आयत सूरत तौबा लसम सिपारा रज़ू बियकून मल खवालिफ तबल्लाहु अला कुलूबिहिम व तुबिया अला कुलूबिहिम मोहर वाला शदी फजुलमान फहुम ला यफ़क़हून व तुबिया अला कुलूबिहिम बल तबल्ला अला कुलूबिहिम व तुबिया अला कुलूबिहिम दान के बखत ने खर सूरत जासिया की दृश्य नंबर आयत के उपदी सूरत की सूरत जासिया दृश्य नंबर आयत दान के उपदी सूरत की खत्म अल्लाह अला कुलूबिहिम कल ताबीर की आमिसरा और समसल कदी सूरत की रवान दे पदी सूरत की हम जदीप सुर्गमानी वाले बल
تو صم بكم عمي فهم لا يرجعون اتلسم نمبر هذه سورة صم بكم عمي فهم لا يرجعون صم بكم عمي فهم لا يرجعون دارنگی سورة محمد درشتم نمبر صم بكم عمي فهم لا يرجعون ختم کل صم بكم کان دی چاڑا گان دی صم بكم اولان دی کانو چاڑا گان اولان درشتم نمبر دو سورة محمد صم بكم عمي فهم لا يرجعون صم بكم عمي فهم لا يرجعون سورة محمد درشتم نمبر آیات نقل تعبیر دا ختم کل نکیگی پدیسرا صم بكم عمي فهم لا يرجعون درشتم نمبر آیات اولئک الذین لعنهم الله فاصمهم واعمى ابصارهم دا کسان چې لعنت کړي دي سری الله دی خپل رحمت نه فاصمهم واعمى ابصارهم کان کړي دي وړاندې کړي دي سرګې دي فاصن واسمت واسمهم واعمى ابصارهم فاصمهم واعمى ابصارهم دا کله تعبیر کی فتزیق سره فتزیق د ختم کلنا کله تعبیر فتزیق سره کوي نه لکه سورته انعام کله تعبیر کوي تزیق سرا زیق الصدر سرا جدا میں عبارت دے دا ختم کلا سورت انعام ثم آیت بنا بزی سورت انعام وما جعل صدره ضيقا تو پارا آیات کو کیا ہوا نا یو سر کله تعبیر ذکر کوي په ذیق الصدر سره سيصيب الذين اجرموا فمن يرد الله يهده يشرح صدره للاسلام ومن يرد ان يذله يجعل صدره ضيقا حرجا كانما يصعد في السماء او تو چلنا ہے تو کہ داغ گمراہ کولو يجعل صدره ضيقا حرجا وګرځي سره دا سخت تنگا او قاتلین په داسګه کاری کې لګنن سبا کافر خو کافر دې کلمه کو مسلمان حال ګورا د دنیا په امور کې څونه ځان سړکی ټي وی شار تناسي او ټیر وی شار او دې صدا چې تغلی شوی په توجه ناشي لکه دا پښو چې منګ تغلی شوی کنه په توجه کو څوک لکشر چوک پروګرام خرابي کنه پروګرام بچیا چې تر پروګرام د قران ته دې سبا کې خو دې پښو بچیا منګ تغلی شوی یا جان صدره ضيقا حرجا كانما صعد في السماء وګرځي سینه دا سخت تنگا دا د دین کار فدا سکار کې ته مکلف شپ اسمان خطو باندې كانما صعد في السماء كذلك جعل الله الرجس على الذين لا يؤمنون دا الله پرې مکر کې باغ سان وچ ایمان لري په دې باندې کذالک یجعل الله الرسال الذين لا يؤمنون به ګور سورته زمر کې کله تعبیر کیږي د دینه په ذیق الصدر سره په دې سورته زمر کې انما يصعد في السماء لکه چې کېږي په اسمان کې ذیق الصدر کله تعبیر په ذیق الصدر سره کېږي سورته زمر انما يصعد في السماء ته چې کېږي په اسمان کې انما يصعد في السماء نه کېږي په اسمان کې انما يصعد في السماء سورة زمر نا سورة زمر دوشتم نمبر آیات فويل فمن شرح الله صدره للإسلام وهو على نور من ربه فويل للقاسد قلوبهم من ذكر الله قال فديس التعبير فويل للقاسد قلوبهم من ذكر الله أولئك في ضلال مبين دا تعبیرات او دې تعبیرات نه معلومه شله چې دا اثر د اعمال د انسان دی زدي وجه د جبر او اعتراض سر نوارد نشو چې دا جبر نه دی دا د هغه اثر د اعمال د انسان چې په خپل اختیار باندې کې اعمال دا د اثر د لګرسن کیا اثر چې سړی په خپل او خري په خپل اختیار موت او د ټوپک چې په خپل سینې ته چې دا اثر سره دا مرګ دیم تحقیق دا تعبیر کړي معنات او جواب مشر جبر کله نسبت د ختم قلب الله ته کیږي لکه ختم الله على قلوبهم فاعماهم فاصمهم واعمى ابصارهم لکه سورۃ محمد کې موږ راوړل درشتم نه بیان فاصمهم واعمى ابصارهم او کله نسبت په خپل بنده ته کیږي داغه وجه دار اسباب د قسم دي یو دي اسباب ظاهریه بل دي اسباب حقیقیه اسباب اعمال انسان اسباب ظاهری دي دی وجه انتساب بنده ته کیږي چې دا داغه د اعمال اثر دی او مؤثر حقیقی پی ایجاد دا شو کې موجود حقیقی
هیڅ یو شی وجود ته تکوین ته بغیر د ایجاد د الله تکوین د الله نشي راتلی نو دا مؤثر حقیقي پر حاصل چې مؤثر حقیقي په ایجاد د شو کې الله دې ذکر دې انتصاب الله ته کې لك ختم الله على قلوبهم اصمهم اعمى ابصارهم انسان اعمال ته کېږي لا سو بظاهر دې او د وزیر فارم مخکې ذکر شو په یو څو مثالونه چې دا اثر چون کې ناشې د اعمال د انسان نه ذکر نسبت اعمال د انسان ته کېږي انسان ته کېږي دا غیر فارم څو مثالونه وګوره 3 نمبر آیات دوسر چې دا اثر ناشې د من اعمال انسان دی وجنا هغه اعتراض جبر بالکل باطل شو اثر ناشې من اعمال انسان چې دا اثر ناشې د اعمال د انسان نه 3 نمبر آیات 3 نمبر آیات د سورته النساء هيل چې دا د عمل ناشیا د اعمال اثر ناشیا من عمل کمانا مقد دخل میں قلب اثر ناشیا من المعاصی د دوام علی المعاصی 3 نمبر آیات 3 نمبر آیات عمل اثر ناشیا من اعمال الانسان 3 ومن يقتل مؤمنا متعمدا فجزاؤه جهنم خالدين فيها وغضب الله عليه ولعنه وعد له عذابا عظيما چا قتل کوم من فقصبانی داغه بدله جهنم دے ہمیشہ بھی دی پھیلی کی او دا مرتب پاگے بانی پدی قتل عمل انسان وغضب الله عليه دغه اسلام دغه عمل د انسان اثر دار غضب الله عليه وعلانه الله درس فضل رحمت نا بسبب قتل بان وعد له عذاب الیما تاکہ دل فر عذاب الناک وعد له عذاب الیما عد له عذاب الیما بے گورا یوسر فی الذنب نمبرات وعد له عذاب الیما یوسر 55 کې یو څه درشو پای کې وعد له عذاب الیما تاکہ دل فر عذاب درناک بل یوسر 55 نمبرات کې گورا فبما نقصهم ميثاقهم بسبب دما تول دي سوادو درا وكفرهم بآيات الله بسبب د کفر دي صفاتو د الله باندې له مقدم الانبياء بغیر حق وبغیر حق بسبب وجود دي انبياء د جرم وقولهم قلوبنا غلف فالتم الله لا قلوب عليها بكفرهم تبع الله مهر الله ولد مسرع كله فولي بكفرهم معلوم ادا ہے کہ اثر ناشیا من اعمال انسان ہے بل تمام الله علیہ نے بوجہ نہیں ویلے کرم بل تمام الله علیہ بکفرهم فلا يؤمنون الا قليلا وبكفرهم وقولهم على مريم بهتان عظیم وقولهم انا قتلنا المسيح عيسى ابن مريم رسول الله وما قتلوه وما كذبوا ولكن شبه لهم والذين الذين اختلفوا فيه لفي شك منه ما لهم به من علم الا اتباع الظن وان اتباع الظن وبرسبرا واخذهم الربا وسبب دا رسول دي سمار رسول وقت نو عنه واكلهم اموال الناس بالباطل وعدنا للكافرين منهم عذابا اليما وعدنا منهم عذابا اليما بيسرو وعدنا لهم عذابا اليما معلوم دا چې دا اثر ناشری دا اثر ناشری من د اعمال د انسان نا د جبر د اعتراض دا غلط شو چې دا مہر په الله او نبی صلی الله دارنګه مخکې صورت په صورت مومن کې 15 نمبر آیات د صورت مومن چې هیال اثر الناشئ دا اثر ناشئ د اعمال د انسان نا صورت مومن 15 نمبر آیات چې دا د اثر ناشئ د اعمال د انسان نا مہر د جباریت ختم قلب دا د اثر ناشئ د اعمال د انسان نا 15 نمبر آیات الذين يجادلون في آيات الله بغیر سلطان اتاهم هغه سان چې جګړه کې فیصله د الله کې بغیر څه دلیل چې تراغله خبر مقت عند الله وعند الذين امنوا كذلك لذلك ورداتا كذلك لذلك اسم اشاره د ما ذلك د وجه مجادله بالباطن يتبع الله قلب قلب متکبر جبار توجد مجادله بالباطل نہ مہر اللہ پس ہر متکبر سرکشمانی كذلك يتبع على كل قلب متکبر جبار دا جبریہ اعتراض کہ اللہ کے مہر وان بے خود مجبور محسن مجبور محنز دے اللہ بے سبب نہ دے والے دا اثر کی اثر ناشیا د معصیات نہ دامر د انسان نہ خطا نسبت اللہ تبدیل حاصل چلے دے موجود حقیقی ختم اللہ على قلوبهم وعلى سمعهم وعلى ابصارهم نقطہ على سمع کی جار مجرور معات پیدا
माजा इसदी आदर जारी मजूर की इशारा शिद्दत खत्म खलसला बिआदिद जारी जार की बिआदिद जार की इशारा दा शिद्दत खत्म खलस खत्म अल्लाह अला कुलूबिहिम व अला समइहिम अल्लाह मोहर वाले दी पुजरुन बानी वाला समइहिम दी फगुन बानी वाला अबसारिहिम यौबन नुक्ता आगा जिक्र की इमाम राजी रहमतुल कुलूबी जम रावड़ा दान के अबसार जम रावड़ा और समय मुफरद रावड़ा यौ न सम मुफरद दे बागी की आमानी सित्ता बराबर दी फजील हासिल दे मुफरद रावड़ा वे जम रावड़ा देम सिबिया जिक्र कई सिबिया का जिक्र की चीज न समय मुफरद रावड़ का जमियत पखफल मुस्तफा दिन सियाक से बाखना जो खुरूबी जम का अफसार जम का न पखफल दी जमियत हम अगर का मुफरद दे लेकिन फमाना द जमे बाने दे न दा जमियत मुस्तफा दिन सियाक से बाखना देव जन तंसीस होने का हासिलदार पखफल मुस्तफा दे दो सियाक से बाखना खत्म अल्लाह अला कुलूबिहिम अला समइहिम अला अबसारिहिम गिशावतुम व लहुम अज़ाबुन अज़ीम मोहर वाले अल्लाह दी पजरुन बाने देव जन उसूल द इल्म दी तंदराजी उसूल दवाजो तंदराजी और दी फगुन वाला मोहर वाला देव जन फगुन बाने खबर बदल की किधर सियाहत खबर पे खबर की वाला अबसारे मोहर वाले वादी फबर दुर पसुर कुमारी फर्दी देव जन हक नहीं दी हक बता न हक नड़ा दी हासिल दा बयान द हुक्मी उखरवी व लहुम अज़ाबुन अज़ीम और दी काफिर दे अज़ाब दी बसब दे माने सूरत बकरा मुस्तमिल तो मसाइल अरबाओ माने मुमतदी मसाइल चलो यो मसला तौहीद आई सल आयातुना ये मसला रिसालत आई विधि के आयातुना ये मसला जहाद दाखिल पर पूरी इंतजामिया ये मसला इमाम बिस्मिल्लाह दाखिल पर अमसला और हिंदी के मसला तौहीद मुस्तमिल तो आयातुना तदवलम जाहू पूरी नवदा मुस्तमिल फ अबवाब सलासा माने अवल बाब के शल आयातुना तो बयान फ़िरक़ सलासो की अवल फिंजो आयातुन की तारीफ द अल्लाह की किताब और सदाकत फिंजा साब दो मिनीन और दागी हुक्म दुनियावी उखरवी और दो आयातुन की मुनकरीन हालत मुख्तसरन और दागी हुक्म दुनियावी उखरवी हुक्म दुनियावी ख़त्म अल्लाह अला कुलूबिहिम अला समइहिम अला अबसारिहिम गिशावह मोहर जब्बारियत और हुक्म उखरवी व लहुम अज़ाबुन अज़ीम नदीन गुरन शुरुकी की बयान फ़िरक़े सालिसी जहां मुनाफिकीन दी और मुनाफिकीन के ज़्यादा आयतुन ज़िक्र को ज़्यादा तफसील के बयानुल अवसाफ दे बयानुल अहकाम दे बयानुल अमसिला दे और तफसील वजह ज़्यादा वज़ाहत जो कुफार को निस्बत मानी मुनाफिकीन ज़्यादा अशद ज़ररन दी लेकिन मुशाहिदीन से मालूम था नन सबा ज़रर इस्लाम तद इत्तेहादियार वाला जिदा असल मुनाफिकीन दी इत्तेहादियार वाला जिस ज़रर मुसलमानों तरसी की जिस ज़रर इस्लाम तरसी की इत्तेहादियार वाला लेकिन इत्तेहादियान द अमेरिका दी इत्तेहादियान द बुश दी हगी रसी की बमबारी द इत्तेहादान की फो मुसलमानों मानी दारगी दागी समरगिरी दागी हिफाजत द इत्तेहादियान कई मुसलमानों गुना दागी जासूसी द इत्तेहादियान कई मुनाफिकीन ज़रर के इत्तेहादियान द कुफार दी द कुफार जहरी दागी ज़रर इस्लाम त मुसलमानों त ज़्यादा देव जना ज़्यादा वज़ाहत भारत जालस आयतुना दी फ़िरक़े पे तफसील बाने वल गवल देर फारच मुसलमानों द दिन आसान बच की दी के द्वम बयान द फ़िरक़े सालिसी जग मुनाफिकीन दी जाल सायतुना बयानुल अवसाफ द हासिल बयानुल अवसाफ बयानुल अहकाम मा बयानुल अमसिला द ज़्यादा वज़ाहत फारा व मिनन नासि मन यक़ूलु आमन्ना बिल्लाहि व बिल यौमिल आखिर बाद खलकुना खल्क दी चवाई बखलबानी आमन्ना बिल्लाह बिल लिसान व बखलबान च ईमान और अल्लाह फरज़ आखिरत मान मा हम बिमुमिनीन बिल क़ल्ब तराजु जम दफश इकरार बेईमान कई बिल लिसान व मा हम मुमिनीन अल्लाह तनब की फिल क़ल्ब ज़र के मुमिनान दी जैसे दखले लिसान दे लिमा तक़ूलून मा ला तफ़अलून दाल खबरीन दी बाद खलकुना हवा सूदी चवाई बखलबानी आमन्ना बिल्लाहि व बिल यौमिल आखिर मन ईमान अल्लाह फरज़ आखिरत मान मा हम मुमिनीन फिल क़ल्ब देम व मिनन नासि मन यक़ूलु आमन्ना बिल्लाहि व बिल यौमिल आखिर बाद ज़हर गुनाह सूदी चवाई चिमान वड़े मंगा अल्लाह फरज़ आखिरत मानी फिर बार तो इजहार द कलिमे इसरा आमन्ना बिल्लाह इंदन्नास बाद ज़हर गुनाह सूदी चवाई आमन्ना बिल्लाह ईमान वड़े मंगा अल्लाह फरज़ हमारे इंदन्नास व मा हम बिमुमिनीन इंदल्लाह क़ुरबान ईमान दावड़ी खल्क त मुमिनान कारी के करन सब इत्तेहादियान
هغه خو کلمه وای کله خطا ورتم شي منظم کوي دعوا مددي کوي نو عند الناس مؤمنان دي لیکن عند الله مؤمنان ندي د اتحادیان بعد د خلق ناس ودي چې وای موږ ایمان لرو الله فرس باندې خدمت باندې ان عند الناس وما هم مؤمنين عند الله ندي مؤمنان پر الله باندې دا ظاهري ایمان ول راوړي او عند الناس ولکار کوي داغه وجه خادعون الله والذین آمنوا ظاهری ایمان او د ایمان لسانی وجه دا یخادعون الله والذین آمنوا ټګي کې دي د الله سره د اعتراض باندې کې چې د الله سره ټګي نشي کېدلی د دې وجه اکثر مفسرین حضرت مصعب ذکر کوي یخادعون رسول الله د دې اعتراض لپاره چې د الله سره ټګي حقیقتا کې دي نشي ځکه اخلاق علی شیء فی السماء والارض ټګي خدا چا سکیږي چوت علم نوي الله عالم الغیب والشهادت یعلم ما فی السماوات والارض ټګي ممکن نه ده د دې وجه مفسرین د دې اعتراض لپاره حضرت مصعب ذکر کوي یخادعون رسول الله والذین آمنوا ټګي کې د پیغمبر د الله سره ایمان والا اوسرا حضرت مصعب زرد شریفی زامهم حقیقتا ټګي محاله د الله سره خدا کفار په خپل خیال کې دا خیال چې منګه الله تعالی سنعوذ بالله یخادعون الله فی ظنهم وزعمهم نه حقیقتا ټګي کې دا کفار د الله سره دی په خیال او دی په ځان کې وټګي کې دي ایمان والا او ایمان والا اوسرا یخادعون الله یادریم د مخادعين مراد هغه معاملې ټګي یدي کار دا سره لکه کار د مخادع اگر که خدا حقیقتا د الله څخه کې دي شي خادعونه معنا دارا معاملې کې ټګي د الله سودا کې ایمان والا اوسرا بل اشکال دار ازي چې مخادعه باب مخارده دار مشارکت د فارزي دا مشارکت د جانبه د کی نډي خټګي کې نو الله ټګي کوي نسبت د خدا او الله سره مناسب نه دي نبی د مشاهده دیو جنبا ذکر دا په معنا د اقدام سره ذکر د مفعله ځکه مزید په معنا د مجرد راځي او کرنا په دې باندې سره وما يخدعون الا انفسهم رسه صيغه مجرد ذکر کړه د دې نه معلومي چې دا خدای د مبارکه د فار راوړل شوی دی او خادعون الله يخدعون الله نو د کرنا پر سره یا د دې ټګي او د الله طرف نه جزاء ټګي په دې لحاظ تعبیر وکړو په صغیر مفعله سره د دې طرف ټګي او د الله طرف نه جزاء لك الله صالحهم معنا دار يخادعون الله دې ټګي کې د الله سره مامره ټګي کې د الله سره او الله سره بدور کې ټګي والذین آمنوا ایمان والا سره اخذعون په حقیقت کې دې ټګي نه کې مگر د خپل سانو سره ان zarar د ټګي دي تراجي دي او ما شعورون او خبر نه دي په دې باندې فزر د ټګي باندې چې دي تراجي دي فی قلوبهم مرض ولدا ټګي کې فی قلوبهم مرض مرض د جهل مرض د منافقت مرض د شک مرض د عداوت د جناب رسول الله صلی الله علیه وسلم سره فی قلوبهم مرض د دې منافقین خو کې مرض د جهل له فی قلوبهم مرض د دې د منافقین کې مرض د عداوت د دشمنی د جناب رسول الله صلی الله علیه وسلم سره فی قلوبهم مرض د دې کې مرض د شک ده فی قلوبهم مرض د دې کې مرض د منافقت ده فی قلوبهم مرض د دې کې مرض د شرک ده ګان امراض دي امت فزادهم الله مرض احتمال لري یو دا جمله خبریه فزادهم الله مرضا زیاد بک الله دې فردا مرض په سبب د منافقت معنی فزادهم الله مرضا زیاد بک الله دې د منافقت په سبب د مرض دغه مرض د جهل د مرض د شک او دغه مرض د عداوت په سبب د منافقت دی معنی یا جمله دعائیه انشائیه فزادهم الله دې د مرض خزیتی جمله دعائیه انشائیه فزادهم الله مرضا زیاد بک الله دې دغه مرض چې مرض د جهل د منافقت او شرک او د شک دی ولهم عذاب بیان حکم دنیوی شو فزادهم ذا بیان د حکم دنیوی او بیان د حکم اخروی ولهم عذاب علیم بما كانوا يكسبون د دې منافقینو د فراد عذاب درناک بسو د دروغ ویل دي اسلام ما مصدری کذب اطلاق لقسم چې فعل قول کیږي فعل کیږي فلم فین د دې لپاره عذاب دی بما كانوا يكسبون بسو د دروغ وینا دي اسلام د دروغ فعل اسلام واذا قيل لهم لا تفسدوا في الارض قالوا انما نحن مصلحون کله چې ویل شي دي منافقین لا تفسدوا في الارض فساد مکوي فزما کې په معاملات د کافر سره او تعلق د کافر سره فساد سو فساد اثر کې تعلق د کفار سره د غیر فار جاسوسي اصل فساد لغره لا معلومه ده چې اصل د شدګر منافقین اتحادیان دي منافقین دي لکه نن سبا د تعبیر په اتحادیان سکیږي خدای دې منافقین لا توب سے کړ چې ویل شي دي منافقین اتحادیان د کافر ته چې د غیر سره تعلق ساتي او حقیقي تعلق کې د غیر سره ظاهري کلمې دی ویل او ظاهري تعلق کې مومنانو سره لا توب سے دو فی الارض
बिताल्लुक अल कुफार बिमावल दिल कुफार बिन वजासुसी द कुफार उसरा फसाद में कोई फजमा की ताल्लुक द कुफार उसरा फजासुसी द कुफार उसरा इत्तिहाद द कुफार उसरा क़ालू इन्नमा नहनु मुस्लिहून जवाब की सोई क़ालू इन्नमा नहनु मुस्लिहून वाय मुनाफिकीन इन्नमा हसल फर्राजी और जुमला इसमें और आगम दफारत दलात फताकीद बानी इन्नमा नहनु मुस्यकीनन मंगे मुस्लिहान जमंगा तजावज इस्लाह न फसाद करने दे मंगा इस्लाह पर मुनहसर व इस्लाह मंग पर मुनहसर दे इन्नमा नहनु मुस्लिहून यक मंगे इस्लाह रावसन की जोड़ जाड़े रावसन की चल कुरान न और हमर कदम माना खबर और इन्नमा नहनु मुस्लिहून यक मंगे जोड़ जाड़े रावसन की दाकर न मिनारो सला कल कल दागी खातर शो दादे दी जदी दर में की जोड़ जाड़े रावलो वसम बयानी इत्तिहादान जावे अमेरिका से जमंग ताल्लुक सातो देर भर की मुसलमानान बच्ची बयानी ही दावेना दन सवाद इत्तिहाद जानम दादा क़ालू इन्नमा मुसलमानान दागे न बच के पखपर भी बमबारी कई अजीब खबर दादा मुसलमानान बच के वल्दी क़ालू इन्नमा नहनु मुस्लिहून वाइदा मुनाफिकीन खिनन मंगी जोड़ जाने राव सुन किना वसम इन्नमा नहनु मुस्लिहून तो मुनाफिकीन चिकम वादा दा दावदा दागा बयानी दन सवाद इत्तिहाद जानम दान समाद मक मशरार दा क़ालू इन्नमा नहनु मुस्लिहून वाय मुनाफिकीन चिकन मंगी इस्लाह रावसन की फमा बैन मिनान व फमा बैन कुफार की दा कदा कदा इसरा कदा इसरा तो उनके हकीकी जुमला मुक़द्दर आवड़ेवा और हसर दे इस्लाह व क़ज़ार कोरी करे ना अल्लाह रद्दन अलैहिम जिक्र की बिताकीद व ज़्यादा ताकीद सलोर ताकीदात रावड़ी यो अला देम इन्ना और द्रेम जुमला इस्मिया सलोरम ज़मीर फसल फमा बैन द जुम खबर और मुतदा की ज़का नह जुमला सरी ला मुफीद दफार ताकीद सलोर ताकीदा अला इन्नहुम हुमुल मुफसिदून खबरदार दा मुनाफिकीन चरम दीदी दहशतगर हम दीदी फसाद गौर की फसाद दीन अबल चात मुतजाविज ने मुसलमाना था असल दहशतगर असल मुफसिदीन हम दा इत्तिहादान दी अला इन्नहुम हुमुल मुफसिदून खबरदार इन्नहुम हुमुल मुफसिदून दा मुनाफिकीन दा इत्तिहादान द काफिरो दा ताल्लुक सातुन के काफिरों पर हकीकत की दहशतगर मुफसिदीन बसर की दीदी वलाकिन ला यशऊरून खुदा इत्तिहादान दा मुनाफिकीन नबी की बजरद फसाद माने जरद फसाद दी तराजे वलाकिन्नहुम ला यशऊरून लेकिन नबी की अंजाम फसाद और बजरद फसाद माने वइज़ा क़ील लहुम ला आमिनू कमा आमन अन्नास करचु रशीदी मुनाफिकीन था आमनू मक़रूनन बिल इखलास बईदान निफाक इमाम राज़ी माना गई वइज़ा क़ील आमिनू कमा आमन अन्नास तशबीह माना दारा वइज़ा क़ील करचु रशीदी था जिमान नावले कसं जिमान नावले सहाबो ए मक़रूनन बिल इखलास बईदान निफाक संग जिमान सहाबो दे खबर ने दे कि मक़रून बिल इखलास से बईद निफाक ने और बराअत अनिल कुफार दागी ईमान की तासुमदा सीमान रावड़ी इखलास और मक़रून दे निफाक ना या बाइद निफाक ना कल चुवेल दी मुनाफिकीन इत्तिहादियान द काफिरता आमिनू कमा आमन अन्नास ईमान रावड़ी कसं ईमान रावड़ी सहाबो ए मक़रूनन बिल इखलास बाइदन अनिन निफाक अलिफ लाम पा अन्नास की लाहत दी बरात न सहाबा अग मुहाजिरीन और अंसार ने सहाबा तगत बडली महाजिन संग चागी ईमान द खुलूस से और बाइद ने निफाक ना तासुम फल ईमान की खुलूस पैदा की जगह नफ्स ईमान मतलूब ने दे नफ्स ईमान हकी दावा करे वा आमन्ना बिल्लाह तो मतलूब ईमान बिल खुलूस से के तशबीह वरकला कि तो खुलूस ईमान रावड़ी ज़ाहिरी ईमान दामर रावड़ी बल्कि जो खुलूस ईमान च बाइद बिल मुनाफिकत न गजन च सहाबो ईमान दे इज़ा क़ील लहुम आमिनू कर ईमान रावड़ी तासु कमा आमन अन्नास संज ईमान रावड़ी सहाबो ए मक़रूनन बिल इखलास बाइदन निफाक ईमान इखलास गजन ईमान रावड़ी सहाबो इखलास और इस्लाम दफाद आहद ताबीर साहब ने फना सवरे नुक्ता ताबीर साहब ने फना सब के इशारे दे चिल्लायक दे इंसानियत हम सहाबो उनास इन इंसानियत न देना माखूज दे चिल्लायक दे इंसानियत और मुस्तहक दे इंसानियत हम सहाबा दी सहाबा न कुफार और मुनाफिकीन दरअसल न इंसानियत न वतरी दी दे वजह द कुफार तशबीह दवा बसवर कही इन शर्र दवा भी रसूल चिल्लायक दे इंसानियत हम सिर्फ सहाबा दी लायक दे इंसान सहाबा दी न कुफार और इत्तिहादियान दे कुफारो अगला इंसानियत नदी सूरत अनफाल 55 नंबर आ देव जना ताबीर कई तो कुफार ना दवा बसा इन शर्र दवा ताबीर के दागे ना फदवा बसरा जनाकार फदाबो क्या सुख दी नाकार फदाबो के दा कुफार दी इन शर्र दवा इंदल्लाह सुमुल बुकम लजी ला यमिनून इन शर्र दवा इंदल्लाह सुमुल बुकम लजी ला यमिनून 55 नंबर आयात
इन शर्र الدواب عند الله الذين كفروا فهم لا يؤمنون इन शर्र الدواب बिंद 15 नंबरात इन शर्र الدواب عند الله ثم عند الله الذين كفروا وهم لا يؤمنون यकीनन ना कार फदाबो के फनजल लाबाने अकाफिर दी फهم لا يؤمنون ईमान राड़ी इन शर्र الدواب عند الله الذين كفروا لا يؤمنون ना कार फदाबो के ना काफिर दी चिदी ईमान राड़ी अलग दरारे इन शर्र الدواب عند अव्वल आयत की राजी फदी मकाम की इन शर्र الدواب عند الله الذي सुमुल बुकमुल लजी मक्की गोरा दुष्टम नंबरात मक्की दुष्टम नंबरात इन शर्र الدواب عند الله السم البكم الذي لا يعقلون नाकार फदाबो के बने अल्लाह बाने आ कान दी ऐसे कान खरा आ कानो चाड़ा गा चिन फीगी न परा करी बसरा चिदा शदगर सुख दी कुफार और बुश बात वसरा पैदा शदगर मुसलमानान वस सड़े द बुश बात मानी हो अल्लाह पतो में ली काफिर न दे टोल काफिर तो हम मकसद कमाने पराम सद शदगर वही इन शर्र الدواب तवाब ताबीर लितहकीर दे दवाब से ताबीर होगा इन शर्र الدواب عند الله السم البكم الذين لا يعقلون नाकार फदाबो के फनज अल्लाह बना कान खरीदी असम अव चाड़ा गांधी कानो द हकना चाड़ा गां द हकना अल्लाह डंगर الذين لا يعقلون वतोई सुम वतोई बुकम वतोई दवा वतोई दादुमर ताबीरात डंगर कान खर कान डंगर मेरे से चीजें ने आवरी कने कान डंगर चाड़ा गां डंगर अबे ला यعقلون डंगर दासी परंते दा ताबीर किनन सवासर बने हद शराफत माने बने हद शराफत माने ताबीर कई इन शर्र الدواب عند الله اسم البكم الذين لا يعقلون वराना तुम तहकीर की दो कुफार लेकिन सवा करे मगो मुसलमान तुम ताजीम के मुसलमानानो हासिल दार ये ताबीर साहबो न अन्नास हो वली इशारा के लायक द इंसानियत नदी मगर सहाबा न कुफार ने इत्तेहादियान द कुफारों वन इत्तेहादियान द कुफारों आमिनु कमा अमर الناس कल चुवेल शदीद आमिनु ईमान और दुखुलूस ईमान और आमिनु ईमानन मकरूनन बिल इखलास बाइदन अन निफाक इमाम रजी माना कई ईमान और तासदाई मदला सीमा चा करीबी जे मकरून भी इखलास रा मुत्तसिल भी इखलास रा बाइद मुनाफाकत ना कसम ईमान और सहाबा फदी तरीके बाने कालू नदी सोई कालू अनुमिनु कमा आमर السفهاء वाइदा मुनाफिकीन इत्तेहादियान द काफिरों ताप हिकमत माने तासने फे गई व दौर द जमानी तासने फे गई दादे फेडिर खफीगी अनु मिनु कमा आमर सुफहा व ईमान राउड मंगल कसम ची मा दौड़े द कमकलो रे साबो ते कमकलो दायो तरफ एक जहती दा कमकल तोब दे अनु मिनु कमा आमर सुफहा व ईमान राउड मंगल कसम ची मा दौड़े मजी बेवकूफ अला सहाबो ते बेवकूफ वेल अला ذرت अला इन्नहुम हुमुस सुफहा दगा फतवा च मुनाफिकीन को सहाबा व लगवला अल्लाह दगा फतवा तराजे की मुनाफिकीन ताम लकसंग सबा नन सबा बुश फतवा लगे मुसलमान दा शदगर हालान के दगा फतवा तराजे दा अला इन्नहुम हुमुस सुफहा मुफ्ती अल्लाह दे और फतवा ताकुल सफतवा गई अला इन्नहुम हुमुस सुफहा खबर दा यो अला तंबीहिया लिताकीद इन्ना लिताकीद जुमले समीरा और शदफार दे सिमरार हम रज में फसर और शदफार ताकीद अला इन्नहुम हुमुस सुफहा खबरदार दा इत्तेहादियान द काफिर और दा मुनाफिकीन हम दीदी कम करो बेवकूफ द हमेशा दफारा इस्तिमरार मानाम दारा हम दीदी कम करो बेवकूफ यकीनन द हमेशा दफारा वला किल्ला यालमून लेकिन बिगी दी बखबर अंजाम द सफाहत वाने मसला सहाबा तो बेवकूफ पे दरचा कर दे द मुनाफिकीन जे सहाबा तो बेवकूफ ही न दा कार द मुनाफिकीन दे कार द मुनाफिकीन न सवा च मुद्दाइन अमल बिल हदीस दी और दार की मुद्दायान इत्तिबा सलफ दिला सके इत्तिबा नाम दावा के सलफ या दागी सेवा द दीन बल कार न चले सहाबा बदनाम की अंबिया बदनाम की दोनों बदनामी बनूर से जो उमर रज़ियल्लाहु अमीर मिन फातिह आजम अगर तातो बिदती वर्तवी विदाशन रकात रवि सरी दा बिदा जो मरीदी दा फदे वड़ा खलबानी बे गलत द उसान दा वही अवसम से बे केंद्र पिंजरा फिर बसीदी पावे फिर बसीदी ना चावी दा बिदा जो मरीदे ना जो बिदती कमा करवे गनवी जो उमर रज़ियल्लाहु बिताई आगे ता कमा करवे गनवी न च कमा करतो दा मुनाफिक बचे दे गन दे दा कार द मुनाफिकीन दे बिदती हो बल कमा करना शरे गन न जागत बिदती बिदा मरी वही हमारे मतलब च कमा कर उमर रज़ियल्लाहु नऊज़ बिल्लाह अवला पता है कसान फतवर कई जे सहाबा तो सुब बेवकूफ कमा करवी बयानी ही द बेवकूफ बचे द कमा कर बचे दारे अला इन्नहुम हुमुस सुफहा वलाकिन ला यअलमून दार के बांगिया वल्द जुमेता जो उस्मान लोग बदौर की शुरू शे दी त बिदात उस्मानी हुई
بدعتي عثماني كنا عثمان هو نعوذ بالله سيشو هغه بدعتي شو بدعتي كما قال لي عثمان هو كما قال شو دا فتو فدي راجي على انهم هم السفهاء خبردار دا منافقين چې صحابه تبيقوا في حصل کې بيقوفهم دي د همیشه لپاره بيقوف اولادهم دار على انهم هم السفهاء حران کی اجماع صحابه د پښد رکعات سره وبانی ځکه عمر رضی الله عنه چې کړه داو کې هیڅ په اعتراض نه کړي بلکې دعا او د علی رضی الله عنه چې کړي ولید چې الله دې د عمر قبر منور کی لکه څنګه چې جماعتونه منور کړی دی په دې باندې او ورته دعا کوي او دې ته بدعتي وي دې متبعين سلفیان ځان ته وي دا عثمان له چې کله بانک شروع شو یو روایت کې نشته چې صحابي به اعتراض کړی دی جماعت چې کله په نقشه بدلوله صحابه په اعتراض وکړ چې څنګه نقشه بدلې سره د باقي په جوړ کړي دوانه د باقي جوړ کړي په دې ځای ابو بکر صدیق نو جوړ کړي صحابه په اعتراض کړي او چې اعتراض په دې شنه هغه د اعتراض لپاره حدیث ذکر کړ سمعت رسول الله صلی الله علیه وسلم دا جماعت په دې طریقه ځکه جوړو ما چې سمعت رسول الله صلی الله علیه وسلم بنا مسجد لله بني الله له مثله في الجنه الله له مثله في الجنه ځکه جوړو چې ما ورته جناب رسول الله صلی الله علیه وسلم بنا مسجد لله چې جماعت بخول الله د رضا د الله نه د فارد تنظیم د جماعت نه د فارد حصول د دینار چې اسم لي ونسب له هذا قوم حایقون دیو چې په سړک کې جوړي زونه په سړک کې جوړي چار فارد خان د فارد نواب د فارد او د حکومت د فارد پس پتارونه کې جماعتونه جوړي کنه د حکومت او حکومت ډیر غریب دی کنه نو د حکومت ودی لګي د غریب د فارد چرته نو چوفلو کې منځره کې داخله فارد جوړي خان ملک او په سړک باندې دا خبر شرط دی خان ملک او په شرط باندې پس پتارونه کې نام بنا لله مسجدا چا جهاد رضا د الله لپاره جماعت القبل الله له مثله في الجنه حتى چې باغ باندې فدی اعتراض شوی په حتی کې په قرأت د کتابت قرآنی یعنی لغت قریشی باندې هغه باندې کې خلاف شوی لیکن په بانګ یاول کې هیڅ خلاف نه شته بلکې په هیڅ قرون مشهور الله بالخير کې سارسمه صدیق کې صاحبان را له دعوت بدعت اسماعیلی دي سارسمه صدیق کې صاحبان را ودا بدعت اسماعیلی دی وجه اول بانګ نه کیدی ودا بدعت اسماعیلی چې عثمان تبیدتی وی بدعتی قمه قلبی کنوي نو دا د قمه قالو دی بیوقوف زامن دی کنه دي تاسو ته گواہی کوي قران ته وایي کما امر علی انهم هم الصفا بل مسلام صاحب دا معلومه شاکر صحیح ایمان د غلط ایمان معیار څه دی د معرفت د صحیح ایمان چې غلط ایمان صحیح چې معلومه دا غي معیار د معرفت سره ایمان د صحابه قرآن ذکر کوي ایمان چې صحیح ایمان به کوم ته ویل کیږي چې موافق دي ایمان د صحابه سره غلط ایمان د څه ته ویل کیږي چې موافق نه دي ایمان د صحابه سره دلیل دا آیات ته نو ایمان د صحابه معیار د فرض معرفت د ایمان صحیح او د ایمان غلط او د ایمان غیر صحیح کما امن الناس صاحب د نس معلومه چې ایمان صحیح غره چې موافق دي ایمان د صحابه سره او کم ایمان چې د صحابه د ایمان سره موافق نه وي د ایمان صحیح نه دي نو معیار ایمان د صحابه معیار د فرض ایمان چې په صحابه باندې رات کوي دا ایمان موافق د ایمان صحابه سره چې صحابه تسوي هغه بدعتيان وي بیا وګوره د مثال ایمان د صحابه معیار د فرض ایمان د فرض ایمان د خلقو صحیح معنا غل چاغه د سنت موافق د ایمان صحابه سره صحیح معنا غل چې موافق د ایمان د صحابه سره وګوره دې صورت کې بیا وګوره ان امنو بمثل ما امنتم فقد اهتدوا ان امنو بمثل ما امنتم فقد اهتدوا کچره دې خلق ایمان او په شان د ایمان ساسو باندې اے صحابه ان امنو بمثل ما امنتم فقد اهتدوا سورته بقره دا یو ودرشم نمبرات فإن آمنوا بمثل ما آمنتم فقد اهتدوا کچری دی ایمان اور پشان دی ایمان ساسبان امام مصدری بمثل ایمانکم کچری ایمان اور دی پشان دی ایمان فقد اهتدوا اهتداء منحصر شلا پدی پوری چی ایمان د سړی موافق شدی ایمان صحابه سره ارده په سملار باندې پنه مې یاد دی آیت صاحب معلومه چې ایمان صاحب یاد د فرض معرفت دی ایمان صحیح او دی ایمان غیر صحیح ایمان صحیح کوم ته ویل کیږي چې دی ایمان د صحابه سره موافق نه حد خلوص او خالد نفاق نه غلط ایمان هغه ته ویل کی چې ایمان صحابه سره موافق نه وي دا غي سره ان امنوا بمثل ما امنتم فقد اهتدوا حدیث په دې مسله کې حدیث چې دا غي عمل د صحابه ایمان سره یاد د فرض معرفت دی ایمان سره د عمل سره دی حدیث کې راځي په نور متون کې دا یا فرقه جوړ شي په حضرت سارا کې زما امت کې بدریا یا فرقه جوړ کې كلهم فی النار الا واحده ټول به جهنم ته ځي مرګ یو به جنت ته ځي صحابه تو به من هم یا رسول الله اگر فرقه ناجیه جهنم رضا سوق دی نبی رسول جواب ورکي من کتنا مجه ما انا علیه و اصحابی جواب ما انا علیه و اصحابی کملار باندې چې سروان مو سما صحابه روان دي دغه فرقه ناجیه ده کم کسان چې صحابه ته بدعتيان وای
هغه په دې باندې دي په صحابه په لار باندې ما انا علیه و اصحابي کما لار باندې چې زرمان زماره ما زما صحابه روان دي هغه نجات مندون کې دي. اتفاق د اهل سنت والجماعت په دې باندې چې صحابه عمل ته بدعت نه وي د صحابه عمل ته دا اتفاق. تفسیر د سورۃ احقاف کې ابن کثیر ذکر کوي څلورم جلد تفسیر سورۃ احقاف کې واما اهل السنت والجماعه فيقول كل قول وفعل لم يثبت عن صحابه رسول الله صلى الله عليه وسلم فهو بدعه. دا بهترین قول دی او د اهل السنت والجماعه متفقه مساله ده. كل قول واما اهل السنه والجماعه فيقولون كل قول وفعل لم يثبت عن صحابه رسول الله صلى الله عليه وسلم فهو بدعه لانه لو كان خيرا لسبقونا عليه لانهم لم يتركوا خصله من خصال الخير الا وقد بادروا لها. ابن كثير څلورم جلد په تفسیر سورۃ احقاف کې داغه کې ذکر کوي هر چې اهل سنت و جماعت جناغي وای متفق طریقې سره كل قول وفعل لم يثبت عن صحابه رسول الله صلی الله علیه وسلم فهو بدعه. کم قول کم فعل چې صحابو ثابت نه ده بدعت ته یو خدای د بدعت معلوم شو. بدعت څه ویل کیږي چې نه صحابو نه وی کړي نه قولن نه فعلن نه نبی رسول الله کړي ته بدعت ویل کیږي. بلکې دا مسله معلومه شه فعل د صحابي قول د صحابي ته بدعت نه وي. دا متفق مسله د اهل سنت جماعت فعل هر کا انفرادی فعل تم اراده به اجماعی فعل خبریدا انفرادی فعل تم صحابه بنوي ذکر جو كل قول وفعل لم يثبت عن صحابه رسول الله وبدعه المعلومه قول ثابته صادره د صحابهونه فعل صادره ثابته صحابهونه کته بدعت نشي ویلې به خصوصا اجماعی قول او اجماعی فعل وی شلقات تراوی اجماعی فعل د صحابه دي او دا کې دا کی تقریر دي صحابه تقریر کړي دي تقریر کړي چې دا دي ثابت او دې د جزء بدعت په دار کې دا اجماعی فعل صحابه ته بدعت وا نه دي بدعت نه دي. كل قول وفعل لم يثبت عن صحابه رسول الله صلى الله عليه وسلم فهو بدعتنا او وجه ذکر کوي لانه لو كان خيرا لسبقونا له قدا قول او دا فعل غره ون صحابه وخام خالي توړاندې والے کړي کته دا چې دا لازم نه ده چې هر کار د خیر او هر کار د قول د صحابه کړي دا به جواب هم ذکر کوي لانهم لم يتركوا خصله من خصال الخير الا وقد بادروا اليها. صحابه څوک وړاندې کېدل نشي بنې کېږي که څوک د ځان وړاندې کوي نه دغه وخت صحابه نه ځان چاته لانه لانهم لم يتركوا ذکر صحابه نه پرې یو خصلت د خصال خیر نه الا وقد بادروا اليها مگر یې وړاندې والے کړي. حاصل دا شو د صحابه تبقوا فعل دا په حقیقت کې دی بیوقوف دی او دا کار د منافقین دی کار د اتحادیان لکه سبا اتحادیان په علماء باندې شرګرو فتوا لګي نن سبا اتحادیان په مجاهدین باندې شرګرو فتوا لګي نن سبا ګورې هغه سلفیان متبعین سلف چې مدعیان اسید دې سم په لحاظ صحابه ته بدعتیان وي د دې اتحادیان نه زیات دي د دې اتحادیان د دغه دغه سره ډیر زیات دي صحابه باندې دا تنقید کوي الا انهم هم الصفها خبردار دغه منافقین چې د فلک په صحابه باندې د صفاحت انهم هم الصفها یقینا دا منافقین هم دي کمقل دین متجاوز کمقل چا د دین متجاوز نور چاته نه مسلمانانو ته او مستقیم استمرار ته نه کې صدقه جمله سمیت درف استمرار باندې کوي الا انهم هم الصفها خبردار دا منافقین دي همیشه په منافقت کې همیشه په بیوقوفتیا کې فرات دي ولکن لا يعلمون دا به خبره چې پارامي چرګان دي په خپل حماقت نه پیږي ولکن لا يعلمون پیږي په انجام د صفاحت باندې. واذا لقوا الذين امنوا قالوا آمنا واذا خلوا الى شياطينهم قالوا انا معكم. نن سبا د اتحادیانو حال بیانې هدايه قرآن داسې کتاب دی چې د هر زمانه سره مناسب دی. واذا لقوا الذين امنوا قالوا آمنا کله یو د شدا منافقین دي مان راو سره چې په سر وای بی دسرنا قال ان امن جمله راوړل بالکل خالی د تاکید نه هیڅ شی به کې تاکید نشته. قالوا آمنا د جو فصل باندې منګه می ما راوړل سره خدي منګم منو قالوا آمنا نو اې چې منګه ما راوړل اذا خلوا الى شياطينهم اذا مزوا اذا ټول حسین مانا کوي اذا خلوا الى شياطينهم الى ساداتهم امام کوته معنی کی الى ساداتهم و الى رؤسائهم رجلاشي خلوا الى شياطين خپل مشران من رؤوس اليهود ومن رؤوس المشركين ومن رؤوس النصارى ومن رؤوس المنافقين اذا خلوا الى شياطينهم خرج الى شفر مشران قالوا اغيف مخيسن اقرار کی قالوا ان